میر گل محمد ناطق ءِ زند آدینک۔ نبشتہ سجاد کوثر بلوچ، پنجگور۔ میر گل محمد ناطق من تسپ پنجگور ءَ ودی بوتگ۔ آئی ءِ آریپیں پت ءِ نام نور محمد انت ءُ اچ ملازئی ٹک ءَ سیادی کنت۔ واجہ گل محمد ءِ ودی بوگ ءِ سال ءُ روچ زانگ نہ بنت۔ میر گل محمد ناطق ءَ وتی زند ءِ بنداتی روچ ءُ سال ہمے میتگ ءِ ڈگار ءُ مچکدگانی سرا گوازینتگ ءُ مزن ءُ ورنا بوتگ۔ اے بابت ءَ میر محمد صادق ملازئی درائینیت کہ مارا گیر انت، واجہ پیر محمد ءَ مدام ہمے گپ جت کہ مئے ناکو گل محمد یک بلاہیں فارسی دانے بوتگ ءُ وتی ورنائی ءَ ماں ہندوستان ءَ شتگ ءُ پدا واتر نہ بوتگ۔ ماں تسپ پنجگور ءَ میر گل محمد ناطق مکرانی ءِ کہول اے وڑا انت۔ نور محمد اول کہ آئی ءِ دو زہگ بنت، یکے گل محمد ناطق ءُ دومی نبی بخش اول۔ پدا آئی ءِ چک انت پیر محمد کہ آہانی زہگ انت نور محمد دوم، ولی محمد، غلام محمد، خان محمد، نبی بخش دوم۔ ءُ چہ نور محمد ءَ کستیں آئی ءِ زہگ انت محمد یوسف ءُ محمد عمر، ولی محمد ءِ زہگ انت در محمد، شیر جان ءُ پیر جان، غلام محمد ءِ زہگ انت غلام حیدر، حاجی عبدالعزیز، ءُ خان محمد ءِ زہگ انت فضل محمد، غلام صدیق ءُ نبی بخش دوم ءِ یک جنکے۔ واجہ گل محمد ناطق ءَ اچ کجام مکتب ءَ ونتگ ءُ فارسی ءَ لچہ کاری در برتگ ءُ اے شرپداریں سوجگار کئے بوتگ؟ اے بابت ءَ ہچ زانگ نہ بوتگ۔ گمان ہمیش انت کہ آئی ءَ ماں ایران ءَ رو ءَ کتگ۔ بوت کنت اچ ہمودا فارسی ونتگ ءُ شاعری در برتگ۔ باریں چہ وڑیں جاورانی آسرا میر گل محمد ناطق ءَ وتی ماتیں ڈیھ ءُ وتی کہول یلہ دات ءُ دیم پہ سندھ ءَ رہادگ بوت۔ میر گل محمد ناطق اچ ہندوستان ءَ یک نمدی یے پہ وتی برات ءَ راہ دنت۔ نمدی ءِ تہا وتی کہول ءُ وتی ماتیں ڈیھ ءِ گیر آرگ ءَ ابید وتی سور ءُ آروس ءِ بابت ءَ ہم ہال دنت۔ بلے اے ردا گیش پٹ ءُ پول درکار انت کہ ماں ہندوستان ءَ آئی ءِ کہول کئے انت۔ پروفیسر شرافت علی گل محمد ناطق ءِ بابت ءَ درائینیت کہ آئی ءَ ماں سندھ ءَ رو ءَ بوتگ ءُ پدا ہندوستان ءَ شتگ ءُ ہمودا جہمنند بوتگ۔ پروفیسر دیمترا نویسیت کہ 1830 ءَ داں 1832 ءَ سندھ ءَ ہندوستان ءَ، بزاں اے میان ءَ 2 سال واجہ گل محمد ناطق ءَ کجا گوازینتگ ءُ آئی ءِ دزگٹی چی بوتگ انت؟ اے بابت ءَ نہ راشدی چیزے گوشیت، نہ کہ جوہر معظم ءَ چیزے دست کپیت۔ بلے تذکرہ شعراء پنجاب ءِ تہا واجہ گل محمد ناطق ءِ بابت ءَ نبیستگ کہ ناطق مکرانی ماں لاہور ءَ لبزانکی مراگشانی تہا یک زانتکار، کواس ءُ سوجکارے ءِ جہت ءَ ابید آئی ءِ بازیں نودربر ءُ شاگرد بوتگ انت۔ اے ردا گیشیں پٹ ءُ پولاں آئی ءِ زندمانی ءِ بازیں تک ءُ در زانگ بنت۔ ءُ میر گل محمد ناطق ءِ شوہازکاری ءِ راہ تچک ءُ ساپ بیت۔ اردو ءُ فارسی ءِ بازیں نویسکارانی گوشگ انت کہ گل محمد ناطق ٹھٹھہ، میٹھاری ءُ حیدرآباد ءَ جلتگ۔ اے وہدا آ سنی ات۔ وہدے کہ ہندوستان ءَ کئیت ءُ جلیت، گڑا شیعانی دین ءَ وتی کنت۔ اے وتگڑیں ہیال ءُ لیکہاں ابید دگہ ہچ نہ انت۔ اگاں آئی ءِ یک ءُ دو لچہانی تہا حضرت علی ءِ شرپ ءَ چیزے گوشگ بوتگ، گڑا ہبکہی ءُ حیرانی گپے نہ انت، چیا کہ بازیں بلوچی شاعراں وتی لچہ ءُ شعرانی تہا اے پیمیں ہیال ءُ لیکہ آورتگ انت۔ اے صحابانی عزت ءُ شرپ ءُ گوں وتی مادنیں راہ ءَ کمٹمنٹ ءَ ابید دگہ ہچ نہ انت۔ گل محمد ناطق مکرانی ماں سندھ ءَ ٹھٹھہ، میٹھاری ءُ حیدرآباد ءَ نندیت۔ اے زمانگ ءَ ہر سہیں شہر لبزانکی چاگرد و گلانی بنجاہ اتنت۔ و آ بزانت آ کجام جاور اتنت کہ گل محمد ناطق ءَ سندھ ءِ ڈیھ ویل کت، بلے ہیال ہمیش انت کہ اے زمانگ ءَ فرنگی ارد ءِ دزجنی ءَ سندھ ءِ لبزانکی چاگرد مدان مدان ءَ ہلاس بوان ات۔ گیر آرگ بہ بیت کہ ماں سندھ ءَ گل محمد ناطق فارسی لچہ کاری ءَ ابید یک کواس، زانتکار، بزرگ و ولی ءِ جہت ءَ ہم زانگ و پجارگ بوت۔ ہمیشکا سندھ ءِ تالپور حاکمانی دربار ءَ پرائی شان و شرپ ءَ ابید پگار ہم ایر کرتگ ات۔ ماں سندھ ءَ آئی ءِ پنام دلوش ات۔ میر گل محمد ناطق 1831 ءَ دہلی ءَ کیت و ہمدا جاہ منند بیت۔ ماں دہلی ءَ آئی ءِ سنگتی و نزیکی گوں میرزا اسداللہ خان غالب ءَ بیت۔ ماں دہلی ءَ آ 2.5 سال بزاں 1831 داں 1832 ءِ گڈسر ءَ 1834 ءِ بندات ءَ نندیت۔ میر گل محمد ناطق وتی زانشی و لبزانکی تن ءِ پروشگ ءِ پدا شاعر، کواس و ندکارانی بنجاہیں شہر لکھنؤ ءَ کیت و وتارا اد ءِ لبزانکی چاگرد ءَ ہوار گیجیت و داں 10 سال ءَ ہمے شہر ءَ جاہ منند بیت۔ ماں لکھنؤ ءَ گل محمد ناطق چار بادشاہانی عہد و بہریگ آئی ءَ دیستگ۔ آیانی نام چش انت: ناصر الدین حیدر سلیمان، سلیمان شاہ، کہ آئی ءِ زمانگ ات 1243 داں 1253 ہجری، محمد علی شاہ، کہ آئی ءِ زمانگ ات 1253 داں 1258 ہجری، امجد علی شاہ 1258 ہجری داں مئی 1847 عیسوی، واجد علی شاہ 1847 داں 1856۔ میر گل محمد ناطق ءِ لچہانی تاک ءِ نام جوہر معظم انت۔ آئی ءِ لچہانی نزآروک آئی ءِ نودربر منشی جواہر سنگھ جواہر انت۔ گل محمد ناطق ءِ بازیں نودربر و شاگرد بوتگ انت، چوشکہ منشی جواہر سنگھ جواہر، شیخ بشارت علی صفی پوری، امیر سنگھ، مولوی رفعت علی رفعت رسالپوری، ترک علی شاہ قلندری لاہوری، مولوی احسن بلگرامی و دگہ بازیں ہوار انت۔ ہمے پیما آئی ءَ را بازیں ہمدلیں بیل و ہمبل و سنگت بوتگ انت، چوشکہ مخدوم عبدالکریم ثانی، غلام دودا، میاں عبدالکریم بن بحر العلوم میاں عثمان متعلوی، میرزا اسداللہ خان غالب، نواب ضیاء الدین خان بہادر، منشی بہادر سنگھ و دگہ بازیں ہوار انت۔ واجہ گل محمد ناطق ءَ فارسی ءَ ابید وتی ماتی زبان بلوچی ءَ ہم شعر و لچہ پر بستگ، بلے آئی ءِ بلوچی شعر و لچہ راجدپتر ءِ دنز و مجانی تہا گار و بیگواہ انت۔ میر گل محمد ناطق مکرانی 1847 ءَ ماں لکھنؤ ءَ وپات کنت و آئی ءِ مدیمی وابجاہ ہم ہمودا انت۔ شرپمنداں، سجاد کوثر ءِ اے نبشتانک ماہتاک بلوچی کوئٹہ ءِ نومبر 2009 ءِ تاک ءَ چاپ و شنگ بوتگ۔ پہ چشیں معلوماتی و معلومداری نبشتانکانی ہاترا مئے چینل ءَ سیل بکن ات، سبسکرائب بکن ات و ایشاں گوں وتی بیل و سنگتاں شنگ و تالان بکن ات۔ تا آؤکیں دگہ یک نبشتانکے ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.